السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعزائي الطلبة، نتمنى تكونوا بخير وعلى خير. دونك في الفيديو ديال اليوم إن شاء الله غادي نشوفوا لا بروميير شابيتر بور لا تhermodynamique 2 وغادي نبداوها بواحد الجينيراليتي. دونك كيف ما شفتوا في الريبريزونطاسيون اللي ديجا عطيتكم داكور في الريبريزونطاسيون كنا قلنا بلي شابيتر 2 وبيان شابيتر 1 غادي نشوفوا فيها جينيراليتي، يعني كاع داكشي اللي شفنا في الثيرموديناميك 1 حاجه مهم بزاف. الوغ على بركة الله غنبداو بجينيراليتي اي كونسيبت دو باز. ديفينيسيون دان سيستيم thermodynamique كنا كنعرفوه. On appelle système thermodynamique l'ensemble des corps situés à l'intérieur d'une surface fermée appelée frontière. Le milieu extérieur constitue avec le reste de l'univers. Donc هاد لو ماركور هذا راه سيت ان سيستيم thermodynamique. انا اللي كنشرح لكم لو كور ديالي راه سيت ان سيستيم thermodynamique. هاد الماركور او الثاني راه سيت ان سيستيم thermodynamique. دونك اي حاجه راه سيت ان سيستيم thermodynamique. Et on a trois types تاع لي سيستيم thermodynamique. عندنا سيستيم اوفير، سيستيم فيرمي اي سيستيم ايزولي. بالنسبه للسيستيم اوفير كيكون عندي ايشونج ديال لينيرجي et la matière avec le milieu extérieur. Par exemple خذوا كاسخول وديروا فيها الماء وحطوها فوق العافيه. دونك راه العافيه كتيشونجي لك واحد لينيرجي مع لو ميليو اكستيريور. بيان سور هذاك الماء فاش غيوصل مثلا واحد لا طومبيراتور ديال 100 دوغري ديال 100 درجه غادي يبدا يتفابوريزا، يعني غتوقع ليه فابوريزاسيون، غيدوز من ليطا ليكيد ليطا غازو، سيتادير غيولي غاز. الوغ هذاك الغاز راه ماتيير، donc راه كان عندي ايشونج د لا ماتيير افيك لو ميليو اكستيريور. سي سا ان سيستيم اوفير. بالنسبه للسيستيم فيرمي شدوا ديك الكاسرول سدوها، غيكون عندك ايشونج غير د لينيرجي. دونك سيل نو بو ايشونج كو د لينيرجي افيك لو ميليو اكستيريور. بالنسبه للسيستيم فيرمي هو واحد تيرموستا. ايماجينيو عندك واحد تيرموستا دونك ايزولي pour un système isolé, pardon, s'il ne peut échanger ni matière ni énergie avec le milieu extérieur. Donc la définition راكم ديجا شفتوها في thermodynamique 1. alors غادي نكيرو دابا les variables d'état. شنو هما les variables d'état؟ les variables d'état. هاد les variables d'état الشباب راهم معروفين. Voilà, pression, volume, température. Donc c'est la pression P, la pression P, le volume V et la température. La température T. سي كلير. دونك هذاك لو سيستيم تيرموديناميك كنديفينيو بهاد لي فاريابل. اشنو كيتسماو فاريابل ديتا حيت هما اللي كيكونوا كيتغيروا. داكور، لا بريسيون، فوليوم، تمبيراتور. هاد لي فاريابل ديتا كنا كنجمعوهم فواحد ليكواسيون. اشنو كتسمى؟ سي تري بيان كتسمى ليكواسيون ديتا. دونك هاد بريسيون، فوليوم، تمبيراتور كنا كنجمعوهم فواحد ليكواسيون كنسماوها ليكواسيون ديتا. ليكواسيون ديتا معادلة الحالة. ليكواسيون ديتا كنا كنديرو اف دو بي في تي ايكال زيرو. تيل كو ملي كان كيكون عندي ان غاز بارفي، شنا هي لا غولاسيون اللي كتلي لك بي في و تي؟ دونك بور ان غاز بارفي هنا غنديرو غاز بارفي اولا كيتسمى gaz de Mariotte. Donc parfait ou bien Mariotte. Gaz de Mariotte. عقلوا عليها. دونك شنو هي لا غولاسيون اللي كانت كتجمعهم؟ سي بي فوا في ايكال ان ار تي. دونك بي في ايكال ان ار تي. هذه ليكواسيون ديتا بور ان غاز بارفي. مي دابا بور ان غاز ريال، يلا الناس اللي عمرهم شافوا اللي عمرهم قراو غاز ريال. دونك غاز réel ou bien كنسميوه gaz de Van der Waals. Van der Waals. بالنسبة للغاز دو فان در وولز كيكون واحد لي زانتيراكسيون ما بين لي موليكول، دونك كيتزاد واحد لو تيرم، ما كتبقاش بي فوا في ايكال ان ار تي، كتولي عندك بي بلس ا سور في او كاري فاكتور بي موان ou bien في موان بي. V
moins B égale à N RT. D'accord? Avec A ou B sont des constantes. Voilà l'équation d'état pour un gaz parfait, liquide gaz de Mariotte. Ou c'est l'équation d'état pour un gaz réel, gaz de Van der Waals. D'accord? أجيو معايا دابا هاد الفوليوم pression température. Donc عندهم واحد ليكريتور ديفيرونسيال ياك علاش حيتاش بي هاد بي من هنايا مثلا الا بغيت نجبد من هنا بي جبدوا لي بي من هنا الشباب. دونك بي راه غنجبدها اون فونكسيون دو في اي دو تي. شنو غادا تساوي؟ راه غتساوي ان ار تي sur V. La même chose بالنسبة للفوليوم. Le volume غادي نجبدو en fonction de la pression et de la température. Et la température غنجبدها en fonction de la pression et le volume. D'accord? Donc أنا دابا بغيت l'écriture différentielle. C'est-à-dire بغيتكم تعطيوني شنا هي دي في وشنا هي دي بي وشنا هي دي تي. dV c'est la dérivée partielle ديال V par rapport à la température à pression constante dt plus la dérivée partielle de volume par rapport à la pression à température constante dp. Pour dp, donc dp égale la dérivée partielle de p par rapport à la température à volume constante dt plus la dérivée partielle de la pression par rapport au volume à température constante dV. Et pour dt, c'est la dérivée partielle de t par rapport au volume à P constante dV plus la dérivée de la température par rapport à la pression à volume constante dP. C'est clair? Donc, c'est l'écriture différentielle ديال le volume et la température et la pression. D'accord? Donc من بعد كنا شفنا l'identité de Riche. D'accord? وهذوك les coefficients, l'identité de Riche ou les coefficients. Donc شنو كنا شفنا؟ إلا كنتو باقيين عاقلين كنا قلنا باللي d rang V sur d rang T à pression constante fois d rang T sur d rang P fois d rang T sur d rang V à pression constante égale à 1. Ou la dérivée partielle d rang V sur d rang P à température constante fois d rang P sur d rang V à température constante égale à 1. Et on a aussi d rang, donc درنا V مع T, P مع V, d'abord باقا لينا T مع P. D rang T sur D rang P à volume constante fois D rang P sur D rang T à volume constante égale à 1. Et finalement, كنا لقينا ديك l'identité de Riche. هادشي راه كندويو على thermodynamique 1. Donc D rang T V fois avec constante fois D rang T sur D rang V à pression constante fois D rang V sur D rang P à température constante égale moins 1. وهذه سميناها identité de Riche. Donc هو راه ما كيقولش لك دابا ديمونطري عليهم، كنتو كديمونطري عليهم في thermodynamique 1. Identité de Riche. Voilà, c'est l'identité de Riche. هذا راه ما كيقولش لك ديمونطري عليهم. D'accord, في thermodynamique 1 راه غنصيفط لكم اللي بغات ديمونستراسيون راني ديجا مصورها نصيفط لكم ديمونستراسيون ديالها. سي كلير؟ ابخي غنشوفوا لي كويفيسيون thermoélastiques. D'accord, les coefficients thermoélastiques. Coefficients thermoélastiques. شنو هما دي كوفيسيون تيرموإلاستيك؟ شنو كانوا؟ دونك كانوا 4 ياك. كانت الفا بيتا ou bien كسي تي وكانت بيتا وكانت ابسيلون ياك.
بالنسبه لالفا شنو كنا كنديرو؟ كنا كنشدو دي في كنكتبوا واحد اوتر دي في وكنجبدوا الفا، ولا ميم شوز بالنسبه لكسي تي وبالنسبه لبيتا وبالنسبه لابسيلون. داكوغ لا ديمونستراسيون راكم غادي تشوفوها في واحد لا فيديو اللي بغاها، اما هي راه ما كيدوموندوش دابا انك ديمونطري، مي اللي بغاها راني مصورو غادي نصيفطو لكم حتى هو ان شاء الله هاد لا فيديو. دونك بالنسبه لالفا الشباب كنا لقينا الفا ايغال 1 sur V des rangs V sur des rangs T à pression constante. هذا الكويفيسيون هذا كيتسمى كويفيسيون ديلاتاسيون ايزوبار. كويفيسيون دونك ما نكملهاش ديلاتاسيون ايزوبار. داكوغ pour bêta l'unité ديالو هي الكيلفين موان 1. دونك لونيتي سي الكيلفين موان 1. بالنسبه لكسيتي غادي نديرهم هنا، غادي نكتبهم هنايا. دونك هنا راه كاين واحد الشرجم داير الشعه، ما غاديش نبقى نكتب هنا حيتاش ما غاديش يبان لكم. دونك بالنسبه للبيتا بيتا ou bien xi t égale moins 1 sur V des rangs V sur des rangs P à température constante. هذا كيتسمى coefficient. Donc c'est-à-dire coefficient الشباب d'accord de compressibilité. Coefficient de compressibilité isotherme. بالنسبة للبيتا pour بيتا égale 1 sur P des rangs P sur des rangs T à volume constante. هذا كيتسمى coefficient d'augmentation de pression. Coefficient d'augmentation de pression. L'unité ديال هذا c'est le Pascal moins 1, donc Pascal moins 1. L'unité ديال هذا c'est Kelvin moins 1. D'accord? Et pour epsilon, c'est epsilon égale moins 1 sur P des rangs P sur des rangs V à température constante. هذا كيتسمى coefficient de variation relative. Coefficient de variation relative de pression par rapport au volume, par rapport au volume à température constante, à T constante. L'unité dialo c'est mètre à la puissance moins 3, c'est-à-dire 1 sur le mètre cube. D'accord? Donc j'espère qu'on فهمتوا هذا الشيء. دونك بالنسبه لا ديمونستراسيون غنصيفط لكم اللي بغاها، مي راه ما كيدومونديوهاش لكم. الوغ دابا غادي نكملوا وغادي نديروا درنا فاريابل ديتا فونكسيون ديتا لي ترانسفورماسيون. فوالا غنديروا لي ترانسفورماسيون. دابا غنديروا ترانسفورماسيون لي ترانسفورماسيون اللي عندنا. يلا بالنسبه لي ترانسفورماسيون الشباب غادي نبداو بترانسفورماسيون ايزوبار. ترانسفورماسيون ايزوبار. بالنسبه لواحد لا ترانسفورماسيون ايزوبار كندوز من واحد ليطا لواحد ليطا ا بريسيون كونستانت، سيتادير لا بريسيون كتبقى كونستانت. يعني انا خدام في واحد ليطا ياك، هاد ليطا هادي مثلا غنسميها ليطا 1 فيها بريسيون P1 volume V1 température T1.
Donc, من l'état 1, مشيت l'état 2, mais P1 راه غتبقى هي P2. C'est-à-dire constante. Alors, هنا, la pression P1 égale à la pression P2. غتكون عندك une température T2 وغيكون عندك volume P2. C'est-à-dire, transformation isobare, هي واحد la transformation كيكون فيها la pression constante. كتبقى la pression constante. D'accord? C'est-à-dire, dP غتساوي 0. إلا جيت بغيت نمثل هاد transformation من l'état 1 l'état 2 في diagramme de Clapeyron. وكنعرفوا الدياغرام دو كلابيرون هو واحد الدياغرام كنمثلوا فيه بي اون فونكسيون دو في. دونك الا بغيت نمثل هذه في الدياغرام دو كلابيرون، هنا عندي بي وهنا عندي في، داكور. هنا الاو، ها البوان هي هذه، فوالا ها هي ليطا 1، هذه سي ليطا 1 وهذه سي ليطا 2. دونك هنا شنو عندي؟ لو فوليوم في 1، هنا فوليوم في 2، et voilà P1 égale P2. C'est clair? Donc, nous avons d'abord transformation isotherme. Transformation isotherme. C'est-à-dire T هي اللي كتبقى constante. يعني إلا مشيت من واحد l'état لأن autre état, donc la température اللي كتبقى constante. إلا كانت la température constante, ce qui implique que dt égale 0, c'est-à-dire il بغيت نمثل PV، بغيت نمثل واحد transformation isotherme من l'état 1 l'état 2 في لو diagramme de Clapeyron. كيفاش غادي نمثلو؟ انا نورمالمون ما عنديش température في هذا لو diagramme، مي كنمثلو سو فورم دان بحال واحد شنو كنتو كتسميوه بالعربيه؟ فرع شلجامي، داكوغ. واحد لا سامبتوط، بحال واحد لا سامبتوط، داكوغ. غير هو حاولوا تفرقوا ما بين الايزوتيرم وما بين الادياباتيك. دونك هذا كيكون بحال هكا، فوالا. في diagramme de Clapeyron ندوزو l'autre transformation, c'est transformation isochore. Transformation isochore. Transformation isochore. Donc isochore, le volume qui est constante, V égale constante, dV égale 0. C'est-à-dire, بغيت نرسم هذا في diagramme de Clapeyron، عندي هنايا البوان 1 l'état 1 وهنا l'état 2. Donc هنا كاينه لا بريسيون P1، هنا سي لا بريسيون P2. Donc انا مشيت من l'état 1 l'état 2، V1 égale à V2. C'est clair? D'abord غندوزو transformation adiabatique. Transformation adiabatique. بالنسبة للترانسفورماسيون adiabatique, كيكون la chaleur échange avec le milieu extérieur égale 0. D'accord? Donc Q كتكون égale 0. ملي غنجي نرسمها في لو diagramme de Clapeyron، إلا بغيت نرسم واحد transformation adiabatique entre واحد l'état 1 وواحد l'état 2، دونك هاهي غير كنغرقوا شوية بارابور ليزوتير. سي كلير؟ دونك ابخي غنديرو دابا transformation isentropique. Transformation isentropique. بالنسبة للترانسفورماسيون ايزنتروبيك هو transformation adiabatique, d'accord? Adiabatique plus réversible. C'est bon? Donc هو transformation adiabatique. Adiabatique. Donc كملوها نتوما plus réversible. و isentropique كتعني بلي دلتا اس égale 0. حنا غنشوفوا هادشي فاش غندوزو للدوزيام برانسيب. C'est clair? Ou un autre transform ou bien une autre transformation, c'est transformation polytropique. Transformation polytropique. فهاد la transformation الشباب كتكون
isotherme plus adiabatique. Isotherme plus adiabatique.